بھت۔ السلام علیکم، میں ہوں عدنان بلوچ، میرا یوٹیوب چینل دیکھا کرو۔ لڳدا تاں ایویں کہ جیویں تساں پھکی وچ آندے کھڑے ہو، پھکی۔ دوستو، اساں ویندے پئے سے بازار۔ ولا پہلے جلسوں کݙے، کݙے؟ میݙے اتے نہ چڑھاؤ، میݙے اتے نہ چڑھاؤ۔ السلام علیکم، میں ہوں عدنان بلوچ، میرا یوٹیوب چینل دیکھا کرو، میں بھی کیا کرو، لائک بھی کیا کرو ضرور، انشاءاللہ۔ یوٹیوب کے چینل کا نام کیا ہے؟ میرے کلاس 2۔ آپ کے چینل کا نام؟ لڳدا تاں ایویں کہ جیویں تساں پھکی وچ آندے کھڑے ہو، پھکی وچ۔ ریڑھی لائی کھڑے ہو۔ ولا تعارف کروایا اپݨے چینل دا۔ Middle class 2۔ Middle class 2۔ Like, share اور لائک، شیئر اور سبسکرائب۔ ادھر، ادھر۔ لائک، شیئر اور سبسکرائب۔ لائک کیتا کرو۔ دوستو، کیا زمانہ تے کیا معاشرہ آ ڳئے کہ ساکوں ہݨ گھر دے وچ کپڑے نہیں دھو کے ݙیندے۔ ہاں یار، ہک سوٹ اے والا ݙیوں۔ کیا نام ہے؟ بھائی دا سوٹ چاوݨے تے میرا سوٹ ݙیوݨے۔ عدنان سکول والا۔ چلیں جناب۔ مرشد دی گریڈ۔ دوستو، ولا کھاندے پئے ہیں بھت۔ بلوچ صاحب۔ جی دوستو، اڄ کھاندے پئے سے بھت۔ تے کھاندے پئے سے۔ او یار، تھوڑا کھا۔ بھت۔ کیا ہے؟ بھت۔ بھت۔ یار، اے ݙیکھ، پکڑ، ویڈیو پکڑ، سدھی پکڑو۔ اے ہے بھت۔ جی۔ تے اے کھاندے پئے ہیں۔ تھوڑا جیہا۔ دیکھو۔ اے۔ دوستو، انہیں کجھ نہیں تھیا۔ دیکھو، کھادی میں نے۔ ایک دفعہ ہے، دیکھو۔ ہلاؤ نا تاں۔ دیکھو دوستو۔ دیکھو، کھادی میں نے دوستو، انہیں کجھ نہیں۔ بس، بھت۔ شاباش، شاباش۔ ہلو، ساݙا حصہ سئیں۔ دوستو، ݙیکھو، کھا ڳیا۔ ݙیکھو، مزیدار بھت ہے۔ ساݙے یوٹیوب چینل کوں سرچ کریسو اور لکھسو مدنی بلوچ کوٹ ادو، انگلش دے وچ، تے ساݙے سیکنڈ چینل ہے مزمل فاروق، اوکوں وی سرچ کریسو، اوکوں وی سبسکرائب کریسو اور ویڈیو واچ کریسو۔ تھرڈ چینل ہے ساݙا مڈل کلاس 2، اوکوں وی سرچ کریسو اور سبسکرائب کریسو۔ سو اور ساݙے نال جڑے رہسو، محبتاں ونڈیندے رہسو۔ انشاءاللہ۔ ہݨ جلدے پئے ہک علاقے دے وچ خریت ہے، خریت دے اتے خریت وی کھاسوں، نال نال تہاکوں سفر وی ݙکھیسوں۔ اے ہے النور سٹی، شہر کراس کر گھدے۔ پہنچ چکے ہیں دیہاتی علاقے چ۔ اے جانور ہن، روڈ تے ودن کھلے عام۔ اور ساݙی سپیڈ چیک کرو ماشاءاللہ، سپیڈ تے وت جݙݨ وی ہوندی ہے تے ماشاءاللہ ایویں ہی ہوندی ہے۔ اے ݙیکھسو دوستو، اے ہے، نظر آندی پئی ہوسی سپیڈ the level. اے ہلکا جیہا روڈ ٹرن گھندا پئے۔ سامݨے ہلکی پھلکی ٹریفک وی جاری ہے۔ نماز پڑھ کے، لنگر کھا کے، درود پڑھدے ہوئے میں ستا، مینوں بھل ڳئے کہ میں او ٹکڑا مصلے آلا چا نہ سنگا، رکھ نہ سنگا، پگڑی وی نہیں اتاری۔ آپ فرمیندن، رب دی عزت دی قسم، بدر الدین سرہندی رحمۃ اللہ تعالیٰ علیہ، مجدد الف ثانی دے خلیفہ، آپ فرمیندن، رب دی عزت دی قسم، میں جس وقت رات نوں ستا نا، تاں میݙا بخت جاڳ پئے۔ میݙا بخت جاڳ پئے۔ میں ستا، میݙے ولی دا، میݙے مرشد دا ٹکڑا مصلے آلا، جیڑھا میݙی پگڑی تے رہ ڳئے۔ میں رات کوں ستا، پگڑی پا کے، رب دی عزت دی قسم، رات نوں 12 دفعہ خواب وچ آمنہ دے لال اپݨی میکوں زیارت کروائی۔ میں سوال